خوبصورت تحرير ملي آهي محبت جو معراج سونهن جي راڻي جي شهر سيراڻي جي ڳوٺ محسن شاهه کان ڀاء سيد جان محمد شاهه. سيد جان محمد شاهه جا لکيل احساس آئون ڳوٺ جي ڳلين ۾ رهندڙ مسافر پنهنجي منزل جي تلاش ۾. ها در در تي رانجهو بڻجي پنهنجي هير کي ڳولڻ لاء الائي ته ڪيڏا ڪشالا ڪٽيندو ڪٽيندو جتي رات پئي اتي پيئي رهيس. ها اتي پيس رهي. واري ريت اپنائي دل ۾ انيڪ خواهشن جا مدتي ميل اڏيندو هوس، جيڪي پاڻ مرادو ٺهندا ۽ ڊهندا هئا. ۽ ڪڏهن ڪڏهن دل چوندي هئي ته وڃي ڪو اهڙو ديس وسايان جتي ڪو وڇوڙي جو واء به نه لڳي. پر زندگي ۾ جيڪي ڏک تڪليفون لکيل هونديون آهن، اهي ضرور ملنديون ئي ملنديون آهن. راتين جون راتيون آئون سوچيندي گذاريندو هوس، ڇو ته منهنجي نيڻن مان ننڊ الائي ڪيڏانهن ڪنهن ڪويل جيان اڏامي وئي هئي. ڪڏهن ڪٿي ته ڪڏهن ڪٿي، مگر ڪٿي به دل ڪونه لڳندي هئي. الائي ڇو؟ الائي ڇو منهنجي زندگي ۾ ايڏا درد، پيڙائون، سور، صدما، سوچون آخر ڇو؟ اهڙا کوڙ سارا سوال منهنجي من اندر واسينگ نانگ وانگر مون کي ڏنگڻ لڳندا هئا. پر انهن جو جواب مون کي ڪير ڏيندو ۽ ڪنهن کان پڇان؟ ڪڏهن ڪڏهن سوچن جي گهري سمنڊ ۾ ٻڏي، غوطا کائي کائي وري هوش جي ڪناري تي پيل ٽٽل ٻيڙيء جيان ويهي کن پل پاڻي جون مستيون پيو ڏسندو هوس. ها ڪڏهن نريڙيء جي نيرڳين سان ڪچهريون، ڪڏهن اتي جي مهاڻن جي ننڍڙن ٻارن سان رهاڻيون، ڪڏهن سمنڊ جي ڪنارن سان ڳالهيون، ڪڏهن ڪتابن جي انهن پنن سان روح رانديون، جنهن ۾ اياز لکيل غزل ۾ سهڻي جي پيار جو پڙاڏو. جنهن ۾ اياز لکيل غزل ۾ سهڻي جي پيار جو پڙاڏو، بخاري جي بيتن ۾ باک ڦٽي جو ٿڪ ڀڃي اٿندڙ محبوبا جي آرس مروڙڻ، شاهه جي واين ۾ سهڻي ميار، ليلا مجنون، هير رانجها ۽ سامونڊين جي پيار جون پڪارون ارپيل آهن. پڙهندي پڙهندي مون کي زندگيء جا ڪيئي سج لڙي ويا آهن. مون کي سک جو سڏ به نه مليو، منهنجي پوهه جواني ڄڻ غمن جو خزانو بڻجي وئي. چوندا آهن ته ڏکن پٺيان سک آهن ضرور. ۽ رات پويان ڏينهن ضرور ايندو. مون کي ياد آهي ته 2020 سال مون لاء هڪ اهڙو سال بڻجي آيو هو، جنهن ۾ منهنجا ڏک سکن ۾، غم خوشين ۾ بدلجندي دير نه ٿي. منهنجي زندگيء ۾ هڪ اهڙو شخص، هڪ اهڙو همسفر ساٿي ملي ويو، جيڪو منهنجي وڃايل خوابن جي تعبير بڻيو. منهنجي هر ان سوال جو جواب ان جي ماکيء کان مٺي گفتگو ۾ ئي مليو. انهيء جي بي پناهه محبت مون لاء ڄڻ قدرت جو تحفو آهي. اسان جو پاڻ ۾ پيار به نرالو آهي. ننڍڙن ٻارن وانگي رانديون رهڻ، هڪ ٻئي کي ماني جا گرهه کارائڻ، هڪ ئي رنگ جا ڪپڙا پائڻ ۽ هڪ ٻئي کان پري هڪ منٽ به هڪ منٽ به ڪا نه سرندي آ. مون کي ياد آهي جڏهن آئون پرائيويٽ نوڪري پڄاڻان ڪراچي وڃي رهيو هوس، مون پنهنجا ڪپڙا ۽ ڪجهه ضروري سامان جيڪو مون کي گهربل هو، بيگ ۾ پيڪ پئي ڪيم ته هن منهنجي هٿن کي چمي روئي ڏنو. ۽ ڳوڙها هن ڳل جي ڳوٺ تان ڳڙڻ لڳا. مايوس ٿي چوڻ، جاني، مون کي وسارجان ڪڏهن به نه. تون ڇا وسارڻ جهڙو آهين، جو توکي وساري ڇڏيان. آئون هن سان جڏهن به ڪاوڙ ڪندو آهيان ته مون کي پرچائڻ ۾ به دير ناهي ڪندو هو. هن جي پرچائڻ وارو انداز به پيارو ۽ نرالو لڳندو اٿم. قدرت واري اسان جو روح هڪ ۽ جسم ٻه ٺاهيا آهن. الله پاڪ اسان جي پيار ۾ بي پناهه اضافو فرمائي. اسان جو پيار سدائين امر رهي.